مركز سومالا لفتر كده يحكم الديدو وحركنا إذا لفتر قلطات هاي كشيء أي غيب كأها بربر كلا سعرات كوداي يو أمن الدرجة كده عن مالك المنطقة الحسين كرماي واحد كوي أضي سنة دتجار الليين فيصل على ورباح تري كلي باله هل كان حرص بايون نمن وطاع قلاوة أياد شكت إبراهيم لفتيس أورب سمايست أورك كلي بموضة أورك تلو ذاك هديل مال أورب الأركو إبراهيم كليون ما حد أدو كديسة كم بش كلي بس شار حرات هاي وعس ياسين أو كده مقطع ما شرتي ما حد أيه كديسة إبراهيم ما قال كاس بحال عم سنة سمال عنا كلك على السي ويجي لفتيس كده الدفاع كروي ده تكي يعني حلكو مقابس اسلام مركان مر لباب ناعي عدين كروي دي السلام عليكم ورحمة الله وبركاته كل أنتوا عن أول أكسن كسر الوادا ورئيس الجارة عن استوديها تي في جاسي بي هرجيسا كل يلان دورنا مانتا إن إبراهيم مهدي بوبا أو أه قدوميها روسيا صدات كتلوذاق بليه قدم بيه سومالي لأنه حكت شري أرنت صول أي أدلو هذا الهيي تقال ك بالشدة أمد يجان كصول يعني ماذا سومالي لأنه دحيا أذيكو كقدومي أورهان تقال كني أنتوا سعودي يا مانتا هلكو تاجين هاي سيدو كولا مغدا بسم الله الرحمن الرحيم ان اديت بما سنتي وردو هي استاذ شيغيسو ان دغالكان سول كسودا رنتي دغال لفلي موهين انو سومالان كبلا ما ام الله سعود كبلا مو سيده كموقتا حكومه يو لامهيد كلا دوون waxay sheegeen inuu dagaal si kidisa ah u qarxay oo ka aha meesha isla markaana dhacdooyinkii dilalkii meesha ka dhacayay iyo mudaharaadadii daba socday ay sababeen in dagaalkaasi uu noqdo mid baaha oo fida runtiina dagaalkaasi waxaan u arkaa dagaal gacmo shisheeye ay ku lug leeyeen ka faa'iideysteen gacmo shisheeye oo in badan raadinayay Soomaaliland dariiq ay u soo maraan Soomaaliland si ay amnigeeda iyo horumarkeeda sameeyso u dhantaalaan in badan waxay isku dayeen gacmaha shisheeye sidii ay u heli lahaayeen wada ay u soo maraan Soomaaliland sidii ay amniga iyo nabadda ay ka jirta khalkhal u gelin lahaayeen way u suurto gashay magaalada Sacaanoodna waxa noqotay meeshii ay ka soo galeen dad yoogi doonayay inay nabadda iyo horumarka Soomaaliland ku talaabsanayso dhaawacan runtiina Soomaaliland laftirkeedu ama xukuumadda Soomaaliland kuma dhalin lahaa oo waxaan aaminsanahay laascaanood oo amnigeeda ay ciidamada Soomaaliland iyo maamulku gacanta ku hayaan ayay ugu baaqday ay u fasaxday inay soo galaan dad caalamka kala sita garaado aan mabda'a iyo gulistaaga Soomaaliland aaminsanayn oo muddadii Soomaaliland gacanta la saacad ku jirtay ba dibad meerka ahaa ummado fara badan oo kala ujeedooyina ayay albaabada u balaqday Soomaaliland oo ilaa xuduudka tukaraq iyo ciidankii joogay amar lagu siiyay inay kontrolada Britain ka qaadaan soo wada daayaan taas waxaa suurto gelisay inay gudihii magaalada Lascaanood ay isugu yimaadaan dad ujeedooyin kala duwan leh hal ujeedana ay ka wada dhaxayso ujeedooyinkooda kala gaargaarkii way jiraa waa kala wada duwan yihiin oo group Puntland iyo group Khartoum State wax la yiraahdo raadinaya iyo group fidmowlayaal kala ah oo iyaguna maxaa la yiraahdaa amniga iyo nabadda doonay khalkhaliyaan nooc walba isugu jiraan laakiin waxay ka sameeyeen inay dagaalka wada galaan Soomaaliland meesha magaranaysa ciidankeeda lagu laayo dadkii muwaadiniinta ah ee magaalada deganaa la qaxiyo iskuuladii iyo noloshii iyo ganacsigii ku jiray meesha la tirtiro la baabiyo meel baad garan karaysa magaalo 20 sano dhow la dhisaayay oo kor u kacday nolosheedu oo halkii ay maraysay ay muuqatay iyo maanta halka lagu celiyay waxaan aragnaa marka Soomaaliland laftirkeeda iyo xukuumadeedu waxa hore karana iyada laftirkeedu qaladaad ay gashay ayaa qayb ka ahaa burburka la saarad ku dhacay iyo amni darada ka taagan maalinka maanta
لحسين كرلاي دنك كلا وحكى فادي ستي يد لفسي كده بوتلان وسين لوضع صعنة شروع ده ديو يو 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 حيرر كده أيقوة قريهين يعني لحسانة كم تهاي بوتلان إسلام ركانا ده ماذا حسوا قال كرلا عيد مدة لواتن كسر نقول له سمال لك تلنسي هرمورك كسر دينا عن رالك عيد شعلينا ما شاسين إسلام أنت عيد نقطعي عيد نقطعي مرن بربرتو أو سمال لك عن تدنا يكبر حلو وكيف عيد ستفوت للمركز يدو شروع ده دي حركة دينا دبقة إسا وحنو أرجعنا هنا عيد مدة دي نوعية كردون عيد لعيد damaanad ay ka qayb qaadanayaan gudaha laasaaranta ay ku dhisan yihiin iyaga israakiishoodiba marka dagaalkaasi dagaal u jeedabada rabo aha muhiimadiisuna waxa ahayd in hal qodob oo ah in Soomaaliland iyo beesha sol digta ama laasaaranta digta la isku dhufto oo la isku horkeeyo حتى dilalkii qorsheysna intii amniga ayaa hay'ada dawladda Soomaaliland gacanta ku haysay ka dhaxsooday magaalada Saanood waxay qayb ka ahaayeen sidii bulshada loo kicin lahaa loo tusi lahaa dadkan iyo dawladda la jeeray nacab yihiin aan amnigooda ogolayn iyo jiritaankooda waa lagu guuleystay dadkii mabaadiida aaminsanaa iyo doonaya meesha ay fowdo ka shidaan ay dab ka shidaan dhigna ku daato وسيرتجليين وهو قرحة وبتلعب كوكا هعطيني بتلعب كوكا تل وحك وحبك واحد الشروع ده بك واحد الشروع ده سيدا معني شروع ده هو ده كده ما من قولت كده ويا لا وآه وحيكون قي حي هنا كبران إن صال هاي كم تهاي بتلعب كم بعد ما يسلا هو قرن تهاي معني ده حويان بتلعب وحنا جاب قطعي ما لعن سوء عشان لا سوء سن ركض كده لا يشري وحلا ذو حليني بتلعب قيبة كاه إذا ميل ليني يمسه قيبت قيبة قاعد إذا ملف تركيز وقيبة قاعد الصوت وقيبت قاعد نوع وين يعني درب مشكلة دي كوك قاعد ويو وهذا أركيسة صوت هو عدين سنة قيبة قاعد نوع وين هذه الشهر على دتك الله هنا ودتك السمال الآن هي الكوهية ما هين دتك كل الشعب كا ما هين دتك ما هين كورا جن عصدة عادي جم قاعد كتشوجا ما هين دتك علم هذا هم قاعد كتشوجا وحي هاين كلية وتارجت كوها maamulka Soomaaliland cidi ay u magacaawdo gobolka xilalka haya ee jooga magaalada Laascaanood gudaha ku sugan ama taliyaal ha ahaadaan ama taageersan sistemka ay sistemka ku jiraan sistemka Soomaaliland iyo nidaamkeeda kamidka ah ee la shaqeeya ay target ku hala leen jiray lagu bedelin dadka meesha lagu dilay hal qof oo maamulka Puntland dadka u soo magacaabisay inay wakiil uga yihiin ama ay magaalada Laascaanood bara saaba iyo maay raba uu soo magacaab jirtay laasaanad ba ku sugnayn shicbiga waa hal qof lagu dilay ma jirin waxa kaliya la jiray waxa ahaayeen dadkii Soomaalilanta marka halkaas waxaan aaminsanahay Soomaaliland inay ka gaabisay oo iyada lafsirkeedu ay difaaci kari weeyday dadkii ay xilalka magacaabisay isla markaana mar labaadna ay cadeyn kari weeyday dadka la leenaya inay tahay yihiin dadkii Soomaaliland taageersana ama dadkii xilalka u hayay u shaqeynayay sida darteed aanay suurtagal ahayn sida imika lagu eedeenayo Soomaaliland ba leenisay aan suurtagalayn waayo waxa lagu baahnaa Soomaaliland inay cadeeyso oo ay soo bandhigto oo umadana u sheegto in qofkii idu magacowday inaan dilin suurtagal ma aha aqliguna ku siin maayo qofka xilka u magacowday ayaa qof afka soo duubta hadana u diray oo madax ka soo toogo wax dhici kara sama لكن في Soomaaliland waxay ku guuldareysatay in caalamkii iyo reer Laascaanoodba ay ka iibiso tusto dadka la leenaya inay yihiin dadkii Soomaaliland xilalku waayay markaas oo xaq u ma laha inay ayadoo ka tashadaan oo ilaahdaan uu soo tashanayna maadamo ay xustay ba in Soomaaliland ku fashilantay inay meesha cadeeyso dadkii dadka leenay horta ka tashigu wax kale Soomaaliland ay kamid ahaayeen reer Sool iyaga ba madax dhaqameedkooda ismiin doodooda sax dadkii burco waxa ku gaaray baa iyaga qayb hawo hormuud ah iyagana ugu tirada badan sida la nooshay marka ay tashigu wax kale waxay laakiin xaq u lahaayeen إيه دميسك فوق رعان سمال لهي لهذا
محكمة الله هركين واي ودتك دتك دليل دليل كله حكم واي ولولاي واي لبس كده أنت صار مقالة برت كده لسه تشيو ساي حارض الصاف كده مركا مشكلة ده مش كده عادي قريبة كاهي سمالا إن أي مش ده دت وجدوي خلاه كيف هذي استن واي يقو أمن يجي عندكوا هيا أي عيد البكسو داي وكر كراي إن أي لسانه دي دتك عبانية ظهرت كده يا ay miiska soo fursiyay ilaada nala xisaabtamo waxaan ka cabanaysanay amni darada koob ka tahayna ta wixii horena waa waxan waan lahayna waa kan iyo kan iyo kan waxa dambana waxaan balan qaadanay inaan gacan bir ku qaban wuxuu iska soo dhamaalay laakiin markay albaabada u furtay Soomaaliland de wata maanta laga saari kari laayay dagaal magaalada weyn u qaanaa sidoo ku dhamaada aad iyo aad bay u adagtay marka waxaan oran karayaa ujeedooyin dad badan oo ujeedooyin fogfog lahaa oo Soomaaliland doonayay inay ku weeqaan nabadgelyada ka jirta magaalada Lascaanoodna ay bulshada kiciyaan oo ay abtirsiin iyo waxyaabo kale iyagoo uga faa'iideysanaya xaaladaha iyo duruufaha taagnaa laga barakeeyay magaaladooda intina waa ugu guulaystay waana dhacday muwaadiniintii iyo dadkii shicibka ahaa iyo hooyooyinkiina waa tala barakeeyay magaaladina ay ka baxeen maantana ay duruftoodu adag tahay ee dad meelo baadiye ah oo dabayl ah oo hooy lahayn ay dadkii waran yihiin magaaladina ay xaaladeedu farax ka baxtahay oo amnigeedu aan sugnayn dagaal ka socdo dhig ku daadanayo maalin walba reer Soomaaliland ah waliba oo iska soo horjeeda marka wax weeyaan waxaan oran karaa ku soo ururin karaa arinta sool waa xiddad in badan laga soo shaqeynayay oo loo degay Soomaaliland si loogu weeqilaa laguna guuleystay haddana waxa uu taalaa Soomaaliland sidii istaraatiijiyada ay u keeni lahayd dariiq exit ah ay u heli lahayd oo uga bixi lahayd mushkilada iyo mashaqada amnigiina u soo celin lahayd dadka walaalaha reer Soomaaliland ay ku kasban lahayd mar kale in ay ku qanciso dowladnimadooda iyo qarnimadooda ka mid ahdaan waxay xukuumadu gudoomiyey tilmaantay in argagixiso kula dagaalamayso wararka kala duwan ee ka soo baxay qayb ka mid ah ma qabtaa adigu in argagixiso meesha joogto ha qabal cadeeyade oo xubno argagixisada ka mid ah shabaab magaalada saxad ku sugan yihiin wal cadeey way joogaan marka hadda waxa la sheegay dadkii dhaawacyada ahaa ee Muqdisho loo qaaday qaarkood in dawladda Mareykanka iyo wadamada reer galbeedka ay isbitaalada ka qaateen oo liiska dadka argagixisada ugu jira ay ka mid ahaayeen marka way joogaan ama hab qabiil ha ku yimaadaan ama hab al-shabaab ha ku yimaadaan dad argagixisada ka mid ahaan jiray oo ka tirsanaa waa ka dagaalamay gudaha saar dadka deegaanka laakiin arrinkan ayagu waxay u qaateen in ayaga loo jeedo sidee bal arrintan horta de qof markuu de hawl ku socoto dagaal uu ku jiro siduu isu bariyeen lahaa ama uga galgalan lahaa uu sameynayaa oo qof walba uu sameyn lahaa qofkan ma argagixisay waa nin reernimo ku dagaalamaya oo haduu Soomaaliya kaga dagaalami jiray argagixiso laasacada gudaha argagixisa kaga dagaalamayo reernimo ku dagaalamaya ayay igu leeyihiin laakiin waxa weeyaan mabaadiida Soomaaliland ay sheegaysaa dadkaasi awalba waxay ahaan xubno argagixisa oo al-shabaab iyo waxay lamidka ka barbar dagaalami jiray beesha caalamku uu argagixiso iyo reer meel ma ka wada dagaalami karaan aduu taamaamisantay ha warka fowdo dhacdo
إن نبض فرح كبعضه وإحنا مسنا جينا حتى رير نمضي بقى أي ضعيف نقول السول لقاعد كانكر واي مكوحين وقنا أي حتى ما إحنا قمنا تكلفت كذا السول إن أود ودي وحبنا قاعد تقولش إذا مو تعلم إياه أو قوان كييجوا سكلا وأنا ما إحنا قمنا هوك قادنين أي قاعد تكو هي هي كل حتى قال بلاس هذا شو وحكوا عدين إسا درهاد مركي قروي اسم هذا إيو أما قراد هذا إيو دولة توبية كود هلان حبت شوشين تنا الله يسلق عطاي الله سعنا ودعي دم دي كسوغنا اي قد هيدا شوغي كو كحان أحسن وديدن إن حبت شوشين وحلالا قراد أفكي اسمه صومريو ايا ايدا ما صومر حبت كورد وحكو عدد سامر كايناني مع تلد إيو قعان تودي وشري وانا اسكا عادي مركا ميل فوضة كان عضو قرقو شغيو تلد يا عقلك يا قفك جراتك فريسة واحد بدنك مشرع واحد عنده أيوة كشة تقفك بمبضة يا كيكستة مرقى واحد سك عادي الدنيا ده بكرعة هرنا نسوا عرقناي مشكلة ده مش تطلعنا وحويان إذا مو يدضي وكلام بادي كلا أفكار كلا وش دوينا يا كوسو كان ما أنت مقالة لاس أنا جديه ده وأنا أركت هاي سيدا إدجارة نقوشيش لغوة ده كلا way waxa ku tusaysaa arintii garow ay ku wada galeen in cidii dani durba ay xabad ka bilowday ay xabad ka bilowday horle iyagu tusaya in go'aan kooda ahayn ee kaas shaqeyn tasool hadan inta kaga imaadno Soomaaliland waxa ka jira in badan khilaaf doorashooyinka qoseeya oo idinkuna qayb ka tihiin maadaama ururadi tihiin dad badan waxay leeyihiin inta khilaafka Soomaaliland dhexdeedii jiro arinta soo lafteedu way adag tahay arinta adigu bal ka war هرت دور شو يمكن سيمدوين بدن با ويسونون قنير خلاف كيدوان التهجنات ما ناها حل جرو كلي دمان حكومة دي سمالة سومري أو دم مت أنا أرماع دور شو يمكن يحس بيده يي حكومة دو يسكو قفصني وخلاف ده مرني ميتشرين مرة كده كده حاجة ده بين بس عالم أنت صار ده حاجة لا بضبة ده حاجة لا يكويش السنين خلافيات كنوع عاصنا عن واحد عام سنة شروع ذي قوانين تي الجوكرة بحلا هذا الكوية لا لكن ولا جودق مني أما حكومة هاتو أما سحب معارض هاتو ولا جودق مين مر والبحر شعلين بغرنا إنه نقطة إن شرع جنت الأسكلاب هو لو هالشيء حرصة شب وهذا بحرصة شباب مر بلو هالشيء مر مركزته أرض مدور شيء مدام سمالا وحادو نقطة إن لسكلا بحو خطكي شرعيقا لونا لو بايدو إن حرشة شغل قوض حضو لكن مانتا حال قدب بكو كردوينو خلافات كي هرهو چيري چيري عرمات دورشوينكو هذي چيرالة حكومة دوهو حسبية دو معارض كي سهيان مركا ايا شرعيقا كي تاقنان چيري حكومة دوهونا وحان شرعيقا مركا قرينين اي كدو دو چيري لكن مانتا تتاقن ويس كلي بدلنت حكومة بعد مدينة لا ذاي والشرعي هي نظام في نويا اللي واكن إن دور شو إنك واحد قالي والرضا هي أصحاب تقرأ وقت جودي والصدع في حين اللي دور شو محتوي ذا الغبلة ما دام عن صدع ذي حس بقرن شري شري بتكون ليس الشرعية أو دور شو محتوي كوك قال هاي سنين وح إنه صورة قال هاي نهرية اللي واحد ين دور شدي تمام كسنة بحيرك نقول يعني ورضي أصحاب تقرأها هلا قبته حكومة بركة تاكل دودي شو وعكل دودي سبب أي أم قطع إن السيف طريق الشرعية ودك يا لي أما حيرك قرين أي كل دودي سير كوجلان هل كحسبيد معرض كهنا أي كل دودي ين أرين شرعية أنكو أولينو بالمرسل أو آه إن دورش محتوي لقبته بركة kala bedel baad ay birigii hore oo xisbiyadii hore iyo xukuumadii hore waxaan ku wariyay aan kugu celiye marka dib u raado in isqabtiyoodii khilaafaadkoodii waxa inta badan dhici jiray in xukuumadu sharciga ayuu ka beereya xirta jab ay ku qasbi jireen xisbiyadii ku galaan doorashooyinka halka maanta isbedelku sidoo kale uu beereeyo xisbiyada mucaaradka ahayd iyagoo sharciga ka beereeyo arkay u bareeray هذي اللي يهين الحكومة ده وقت كده ودعوة لو كردينية نجنا ولا لو كردينية محا تالف تمن حرشة شبه باي ما هو حكومة ده كردين تدي شرعي بكيالة أما دستور هنقضى أما حركة لها هذا
مركا دورشد محتوي حلي جيدي كوك بسوي ذو حكومة تشوكتين لو كرنيو شروع بي قري سبعة هلا ي يس يعدي كرنيس أقولا قرت ذا لكن هر إنه قري إن ثمك السنة حسبيت مركا ما هذا مدخولي نص مايو مالك قري بتشو دستور ربع قري هر كلام قري مركا وحول حبل كرني هلا هلا هو كرني حسبيتي هل كله رايم هلا عسكري كرني تودي مقر وهلا والله هلا راعه يقول لك سوف قدمنا إلى هذا، سئين هرلوا وقالوا، ودورش محتوي أنا حلي جديد عفن، سوف قدم مدحوين الدورش دي وردي حسب هذا، وشئني ورسنا كده ما هذا بيشي كواد بقى، إنه قبض دورش دي وردي حسب هذا، برجع حسب حلها صدق حسب قرار، كبعد نوفم بروح على ملا، يدو صدق حسب قرار برو ليس العصب ستة، هذا ما هو جديد صدق حسب قرار عصب أربعة، صدق حسب قرار ليس كودو عصبي هاي. وتوكي سنه لو غرفتي اي تشران لي غارو نوفمبر ودرسي محتاج بريم وهذا ترى درسي محتاج قوه سيبل واه اي هو يابا سيغي كميت اديكا كورر اهان هدا مي اي ليسنكي دعايا قرشاي دين لمخي دين ما ودع علي سدعي با نغ ملينا واه سانو دعي ملي ليسكي ودم مال رو ملي بلاده ما واخ ولغلك هاو الجلكا أيضا مسترانتو إن شروطه ورديس دوا جلالي لقب بلاهو مالتا لح بلاد أنا لقوا قبته ترتك يورده. وين؟ بركا لح بلاد لقوا قبته ترتك يورده. وين؟ ما لا ترتين تين. ما يا أي ورده إن ده صباحم. مك ورده مسج دوا جلالي. لو إيه لا تور بس دوا جلالي سمعن. وين؟ طبعاً كمان صباحم. طبعاً كمان. بركا لح ده بلاد الوش شيء وال لح ده بلاد لقوا تلاقي لي حول جلكا. بدي قد يواجهته ورد يا سحب تقرن كوا الشغل ده كوقب سنة يعني إلى دياريان ورد الله ترتم لها حسبي تقرن مرجع ليه دي بلاد بدي هدي بالوقب تدها وارد ماسترنس مرجع واحد السوق يا كمش كده رشوك قرن أي لوري إيش هذا مرجع كام رسو بدي يقول هذا وسوي رجيان وحوس سوي رجيان ليس أي كوقرين طبعا كورو يصدق حد يحسبي هراء أو ورنو ضي ليس كوكورين سطحي تبان أورسيا سند الدفان كوميشو قاحي شاقين سطح دي حسبي هايان ماي ورقان دي بقولوه ما حسبيو قلت قد دي وقلت ورد أصحاب تقارب واحد سوق بيانا هل ورقان أوه نوفم بربان ورد سوق بيانا سنة كده ما ذي وحكوكورين سطحي تبان أورسيا سند وي أيا أوقابان إسان دورشادي أي كوسو بيح لهاية سطح دي حسبي سمبل سدح تمن كو روسيا سدوها كميدا كلميه وداني يو عيد باكميدا وي لكن مي شيغين وحيدانو دورشيد مدحتوين بانو خير يدقالو هنا وررضا وما هينو خير كوي كوميش كدورشون ساسي ورقدي وربحينتي اي سو سارين ساسي شيغان ميدها سو ورقدا ايو سو شيغان انو ما هين وربحينتي ووريسي اي سو سارين وحيدهدين انو دورشيد مدحتويدا ايانو وقتي كو قبانا واخ ورا لو سو سارين انو ما ناري وانا لو كلنا كوميش كدورش مركا لو كلنا تمحي بحدي لو تشر تربا وانا لو كلنا وي وحي لو عاديين ان اني حد ku jiraan arimihii diwaangelinta iyo kaar qaybintii oo noogeen taa sheegay diwaangelintii ay sameeyeen wiil kaar qaybintii lama sameeyay way marka aanu sameyno kaar qaybinta ha ku xiga timeline kina aanu isla qaadana bilaabeen xubnaha commissionka lagu qabalayay doorashada ayaanu ilaabinaa bilaabeen doorashada la qabanay way anigu waxaan u sheegnaa inuu weydiinay شروع السيدة اللي جاي سويه يقول راعيها. إنه مضبوط
مبدئ كسر ولا يمكن هو سيعديان دور شل غبر يعني تي أساس بيدي والرأس يصدقها وأنا بلغ هذا هناك مشكو وأنا شاعن دون نبيه لكن وحنا جدول كدور ديوان جلنتا يكاد قيمته إنه رئيسي نبيه إيجاني يمكن لقيسوجيا إن كل واقعان جدول كي أيكو قبنا ين دور شدي حسبية دا يورضا وأي دلفو هادان ويعلن صد حسب قرن أو ليسن كودو تمس نيجي هاي دور شو بحثوينا كمان أكرتو دور شو قلا وكيلنا كمان أكرتو دور شو قليل ديجنا كمان أكرتو وهذا مان أبيه يوعى صد حسب قرن وليسن تمس نيجي هاي marka wax diilaha waxaan qabanaa doorashada ururada diwaan gelinta kadib saasay ku jiraan warbixinta sinisi adigu anuu ma jecelin aan deemka ka hordho wixii aan ku hadlay doorashada sad xusay soo sida sida sharci u dhigayo si sharci u dhigayo ku dhawaaqay dhaabeen simba labada doorashada si sharci u dhigayo ha ay ku dhawaaqay madaxtooyada iyo ururada marka adigu ma dhinaca jeceshada la kaxay samada ururada tiin maya wala kici maayo waxa sharci u dhigayo hada sharci ma horanay sharci wuxuu dhigaya 10kii sanaba hal mar إلا قبته دورشدي ورضي حسبيها. صوتي ما يحتوي ده ما تجنا ويقول. ما يحتوي ده. ولا صدف. ثاسو. وقت يا نعل هاي. أريد ولا صدف. ودلي. بدي كردينا. كل كرت يوسف يا شغل ده قبته. وين. لا بس أنا بدي كردينا بدحنا. وين. بقى دورشو بدح توي ولا ورا كر وقت يجيب شوكة. وين. ما بيشتغل. وين. نوفم بربع سنة كورة بعضي. ولا صدف هاي. بدي كردين تقول كرت ويس ما يصير. لا بس أنا بدحنا ثلاثة دلك هاي وكردين. هذا واحد السجية. شرعي وصدو ديجا يو يحرر كينو دورشدي ورده يحسبيد غرك عاديق الافتركاغو عقلقاغا السليم كي وحكو توسا يو كوشيغيا دورشدا ورده دورشدا مدحتو يدا بوحا قيلا يصدح يطبن حسب ورر مايا ورر مقيل كرا ورده مايا دورشدا مدحويني ورر مقيل كرا ومايا وي حيرا يكون نغضين ما هاي ندي نقولي حيرا حير اللي يدو ورده توماتيك حسبيدي توماتيك لو قربين نقدين ما والله حير كيف ورناي ده واحد فردين حير فردين ما ورناي ده واحد ورنايا فرانك جود مركز لقيا من ورناي سو ورنايا ليسن كا مدة ليسن كا حسبيدي واتوصل مركز نعالنا ها وهاي شو بدل يا ورفا لا ترى ترى ورنا عشبة صباح ده واحد كلا رعدوي وين يجون ويسوقين وانا ودي اركب ربعك هاي بحثان دورش جودي ورقة ورقة بي سو صارين ورقة ده ما حكوا عدين ده ما حكوا عدين إذا خو دعين وين وين ده وقت بالهيمة ما يا وقت ما بتشرد ده لغة بتاعي لكن واحد يقدر كمش كدور شو ينجا صدق حتى من روسيا صدق صدق حتى من كان روسيا صدق ما بوحية شروطه أورني ما تبينه تاسى كمش كده أي كده وحنا لين فريا إن أوقا بتان دور شري حسبية ده لوجو صبح لا صدق اسمه كده ما حكى ترى ورك شيء إنه كمش كده كوري حير بعيد ما هنا أحبك مشرا ورك اسمه كده أحبك مشرا وين toban kii nuur raasoobaxay laba kamid gudoomiyashii gudoomiyashooda saacsile oo ah gobolka sool labadii gudoomiye ee xaglad toosiye iyo ataash dad badan waxa aaminsan yihiin ururada nolosha ururadii maadaama ay laba kamid gudoomiyashooda saacsileen ee waqtigii diwaan gelinta ololihiina aan si fiican ururadu uga dhex muuqan inaanay si jiritaankoodu u adag yahay arinta ayada ka warran balaad u soo arkay أرتد دوان ستيشن ديسن ويا المكة أر أرده قرب ستيشن ديسن وشرعية قف إسكع السلينا ودوا حبوا من غيره هوا قف قدوا المكة قدمي سع السلام قدمي كعين سع السلو ده نظام بقول إيه برسيج الرئيس بهيوم لكن ترى فيدي بعدين طبعا ويا قرحيني قرحين تدوا وحكة لكن لكن شرعي أتاشوا هلا وحى حصينا مدحوينا يسكو جايين مركو يصير كأم جعابي إن قبل كيس هو هلا أورر أما حسبي أما مدحينه وتر تمام. ده تر تمام بفساد حلا. وين؟ مملت الموحي مرنا بقى. اللوم. هشيس أي جلنا إنه هابو هاي طبعا. هشيس وحسب. ساسان مدحينه ساسان مدحينه سكو جيم بيسوق شيء جيم. إنه تر تان إنه أورر سمعيو سال كسر شيء ده. وتر تر كذا من وضع. شو رأيك ليس وصل؟ وين؟ وين هي؟ صدق حتى والله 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 صدق حتى والله
قولة سمالة أولو مستران حدي عربون بتقلي درو ترتيد تورشن كده وين تورشن قول حكينا وين هذه لكن قولة قيبة كاملة دقموي كيس أكاد إكرتا تورشدو تورشدو ألغابنا تورشن لو توشين ما حالا مدرانا لو توشين ما يو حالا دقالا لو توشين ما يو شرع وسود لغيو كمش كدورشوين كوها حقو ليين إنا قديين يغان لسوية مرغان واحنا مثلا خلافات كدورشو كيسون نوقدا هذه جيرال مرنده سياسه اي جيرى وها ابورا اصحابته سياسه دايسايا ييغا مرك قاركود sometimes رير دبد غليا مرك قاركود شروع دايته كتلابان قرد جهيره هذا ان برنامج هاي كود حالو او شرعي ان اسكلا تلونو مرك واحنا مثلا شروع اي قوانين كو فيلان دلكن او دورشو نظام كغا دعان بولي او كو فيلان خلافات كثيرة إلى الواحد. قلينا ورد مركب ورد فرنسيين طبعاً رقبا ضن أو أتكمل هاي أولين يحكوا أولين يعني إن حسب هذه نقطين رياره أما تتجارة عند هذا. أقول ماذا من سين تيتا إن شرط. إن تتجارة حسب هذه يا شين سيدا وقول له بهي حسب يأكل. أما ورقة لا والله ترتب. ما يا تتجارة ما يعلن. مدار كبير صح. إن رير كيور شخص توك دوي. من شخصيات جار. شخصيات جار ويش. هاو كو راسنتا شخصيات كار ها ان حسبي دي جيري سبيشلي لبد حسبي معارض ان نودن حسبي اشخاص غار يلتاي حقيقي يا يا شي مركه وحي شي فسر على وراه ور كو رسا دعيد ما لبس ما فيصل ما لا لا ما فيصل بالو وي سغا ولو اخر صوت صوت بلا كرب كجيران وحبا كو بجيران عيد كل وقت شفته معه. حلال كمان بيلاك الله هاي. بل ودي سجبا. حسب قال. أنت سو سندات بقدومي كا. حضي عشاء فهيم. أنت سو مشرح كا. أنت سو قدومي كا. شروع لي قوارض تي وده كوت عليه مو مضاف. ووتش وتشبي. حلو قبل لاي. وين. هو يسوق قرا لاي هو ولا ماي. ككلنا. حسب قال ما بريشي. ككلنا. قدومي نبيسي. وين. عم مشرح يسي. مين طلع ماي. ككلنا عرض كا كورن سا. ككلنا ولا بيد. هو كلامي. وهو كلامي دي هاي. أشخاص ما يعرف تسيرا. وين. ياله. وحي شيء منك إيمك هايستا إيمك يا هايستا ما ده حرص هايستا ولوتي حرص ما إيمك هايستا أو لهبا ملكي مين قاد بكرة ده بقى ووهي حتى أنك ملكي لها كا عمرك يهرب أي بربحي مرك قف بعلم حقول هذا هديك يهرب كي يهرب على قوة مدة بابا قف صلاة أرك تلا هذا ده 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 واحد جديد يا وحي بوها حس بقرن الوها مرك وراء ضوء عشرة جديد بوها حرص هلو بدلي مايا المديدين بعرو وحي حس بقرن بوها وحي ومد باوضة لحيد وي كوودة جرسي وي كوودة ترسانيد وي وحي ما انت اللي عفدوهي اي قفل قاعدة لكي قريبس دي قدومي من عدبان عدو نغتين يا نغلا ما هي راحة قبسان لقدومي واحد نغلها تدكي لها حس قر حس قر زيرو وكسو بلعبة او اه او اه دي امد دي عدو غير كسو بلعبة حقوك قيمي محل البو حقوك كان قدومي نغضي حسبي مركو سوق لي حتى لو غلطت وايه اسفقت عرو السميني قرارات كسميه كم دحد انه مركو هشيس كل قلاي تضوح له مقعو ولادو تايتلا عن جيرين ما هي يو ما حل هذا هو غاميه يما حقل واربي وايه حسب غاميه وايه فيصل هذا كو ايدين سيني كل يي هايستو كان هدو قيبين حدو قديس ما مو قيبين ده وايه حسمي ده جروب ودا سوده او نين اه او حرسا حرسيا سيبوتي الله يسامحكم على يوتي دي alaanski inqilaab ka sameeyay dawladdi siirayo ee fitaru ka siiray ugu dhufta ee ka fashilatay ay watay oo cabsan khalif ku yahay yuu watay markaad ma taasi yulay malaya marka demyaan siyaasiin hay kala deegan demba kala deegan siyaasiin isku mabda ah oo wada socda isku raacin maxaa wada socda oo jidoy gaar ah ay gacan la geliyay xisb qaran buu aha xisb qaran sidoo aha tiim gaar ah oo soo jeedin gaar ah way ay gacan la geliyay xisbiga lagu geliyay وصوته مشرح ها سيرو حسن وشرح حبات شراء افيان با شراء حسن حسن كل شيء حتى مشرح هنا مش كسرت وي ارو سجاد مكان فرع عديد في تاجر دبدو كان ولا مال له ارمي شيء اسمه دبدو كان ولا مال شيء اسمه والله اركي دوتا هذا هذا كوره من دوتا مش وي شيء اسمه مربا سيبرينو ما قلت يا شيء اسمه مربا ارمي شيء اسمه كلام باب وحي اسبدليه ما ضمن لا شان قاعده ولي بد بهش اسمه كلام ما راح يسوي شيء كلام ها انو جود جود كستو دغيو هرم الاسود هم كما تيم كان مش لوري كانت واي حرس بعد كذا وين ها ما لقيا ها فوق دور الساب ما لقيا إبراهيم يو حرس وي سيجار اسكو حيانو تاس ما يا أنا مديدين قف شخصية أو مواطنة وحرس مال لنا
إنه حسبيجي أنا هو كميت كها وكسو بيرو كميت نقطة معنى ذو حويان مركو كميت نقطة يو حلو قد توني حلو تلاقي ربع إنه أفكارتي حسبي قاعد وبعدين حسبي لا وين لو قابلي إيه وحسب غرام كواها إيه وتاجرين شاب الله عارين إيه بلش درس وما لنا درف إلا كدرف وكو هستي قف كسو بيرو يعني ودي قاتلو بهين ما يدين واحد عضي إن عد مبادئ جارة أو أنا هين كوي حسب كوي أساسنا. قاعد تلقي قليل. أو أحد ده أتقرن صوت مبادئ ده حال هذا وكميت كهاي ده وكل شيء. كل صبير إنه حلال بالله جمع عابي محا. ده هاي مبادئ ده من سنام كور. أنا واحد كور قف مواد المرفوي هاي. الرسم اللي أنا وياه. حسب كستو كبير كرا لكن مركب كبير سمع ليه ده معي. مبدي مبادئ حسب قا أيام قاتل سمع وين تيون دين أيا لجوه جابيا إمكا لجوه رشي مبادئ هي أفكار كله وحتى أفكار تكلم حنا غني ده حق شرني بقى حق شرني ما سيدي ده كلمة هاي حق شرني ما أرجع حساء حق شرني ما الله قوي راي هذا حق وش كذا يوري ما حق شرني ما أرجع حساء يكون كلام دوي طبعا نوع بيكلي يا بقول طبعا حق شرني ما ده مركا يلا أتكو يا غير سمحي وحيين ما دي ده يفكرت أي وطانة يكون قبلي ما يحين أنا واحد كو قبلي وتصير صديق بدا واحد كو ده لما يدخل سمع الأرض أنا كو قن عشر نون كو ده ني تاجر ده بشدنا أنا كويس إنه حين ما كسمين حق شرني ده هو كو زيرو كان يحس بيجي بقى حق شرني ما ده مركا ما حيتشي واحد هاي أفكارتي مبديدي وكو أساس ناحسبه هاي بناك علي قف كستو اللي هتشالك قبل انت بيطال قريك واه وحانا اللغاتي مبدأ إن لو بربحيو اسبدل اللو قسميو داد وشدو إنقار على لها قاعدة لقيقية دا إنستوشينة دا صوبادة نابا ما تمادو إن لا سعيدية محاطة كتو ما سعيدية سماح سعيدية سعيدية هو شرعي وقلي وأوكي لكن سعيدية غير الشرعية كل سنة أفكار تكلم إسلامك أنا ما أفكار سياسية وحنا هنبا قدومي النبدي هي مشرحي قدومي النبدي هي مشرحي ومدن بدتينا مش كساري ده ما هي كو صح ما يعني أنا ما نواركين أرك تري ده إن هي كو صح ده ها إحس بيجري كو أنا قاعد كرلا وعن واركي إحس بيجي الجسد دولي ما ملكي هو جانك يسوي سرينا ونقول هذه إن أفكار كلا لقوا تلالو لقوا نقو وين إيرو دبتوح نقضي حبناها وهر يا عمك سيل الله ذا يكبر بحي مش أول مرة كمان عمسري تاجر ياش يحس بقنا لها الجراس روت كيس وكيم يا إني ما أنت يجا تلو تلو ودبو فلسطين أو إيجان أو قياسان إلى هذا وركن مية يرتا حس بقنا يهجان كان يمك شقين يجرا كان كسر تعبناي إهملوين كي هان كي عينو لهين الدور نين كرسي كم ده من بده حس بقدر قارو مية ما يوي مركز ضد كي تاجر تاجر إيش يقولك أي أبا هذا أما حس بقدر إيه الدبي مكيس يقول هذا وكتر الشدار هل كان يهود أديك إبن هنا ما لقيا واحد وادي واحد كينسا إن لا يلاه ما كي حس بقدر لقيا واحد وادي ما يا أيتين ما يا أنا مركز ربع ما أنا مسلم بقى سيستم كي وكورة شيء مشرحي يقدمي نبدي حسب يعني عن وذني غابك يفرسم هذه وكورة شيء حسب يعني سي سهل هذا هاد ما نعم سنة سبقت هذه الحلقة ولا غيري محل كقدمي كل يا كل يا وهم بعدون وفق استوى اللي حكي لك هلا إن حسب يعني ودري قول استو أو قارو كرسي ما حسب يعني أرتلاس وستا سما هاي كرسي أو سرير دل كان ما هو كيسات كتكتو سما قف كستو اللي حكي لك لا وأمسن مبدأ إن حسب ودني قول استو وقارو كرسي هذا كوس رهيا منا كلا ما كم حرس وكاير يا ذي حلك كاتشوجي تامي تقول شيء ده ما يا حرس وكل يوم ما بها ولا دوم يذكره حسب جيبا يا قدومي عمل كور غدا لصوص على إيه رو بشرح بوكا حسب إيه مانو قدومي هاي قدومي وكا مركا ما هاي تهاي سبب تأذ قلا ضم بقى قلا ضوي قصلا حس بقى ها حلك قاعد صار ضوي ضان واحد كل يبا معها أنا جاي أنت كلا يا لم تكعد بقى حس بقى وحويان قف كستلو أركي إنه اللي حتش عليك اللي هي هاي هرجل أنت ساهي ملوي كيس هاي إنه حس بقى يقول استو منا كلا طال بدور كم من السياسيين تودن واحد هذين إبراهيم مهدي بوبا سبب تحلك الوضع قاعد واحد كديب مركي و
كبحي شروع دي حسبيقا و حسبيقا كلمية سي هوسي ولا شقي دورشا دي لغد يكون يتطبيق طبانكي وهاي تيو أتكايدنا اللغو تشيري أرالهانا آنو سبنتين كيرانو كدح مغان تاسي عكسي جيدا وغسيدو حسبيقا فقستي سيوكي شقينا أريد تاكوه نبري و هذا أي سمين يين داتكي وشيدو يكالها مبادئا ذات كلمة كوا أفضل بكو وش راح يسبق لوريجي كل مية بيجي واحد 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 والله عارك لا بيا هرب بيا العارك بده تيم ما بدي عليه إمسال بناش شو غير الأور بلا هاي الأور بس ما ند مية دعوة إنه كل مية دعوة هشيس بده قال لي أمان لو كل شيء أنا كم كده حمق وده كم بده هذا أور كل شيء الحكومة ده أصلا يسوي ضد بني لين إبراهيم حبك متجر راس markii ururadu ay soo saareen gudiga urur markay 19 xubnood soo saareen 19 urur soo saareen ee adiga ka tageen sababta lagaaga daba keenay maxay shuruucdii qawaarintu ma fahmin wax weyn marka soo gudiga xukuumadda ka yimid maxay wax la wax ka yimid jirta waa cidii haysa dad soo cadeeso gudiga markay go'aan gaadho ururadu qofka cidii ururkii ku qancay waaya xaq buu leeyahay wax ka saaray dastuuriga rafaan walaato waxa jiray heshiis waqtigii dhibi wal mucaaradkiinu diidanaa heshiis 72 xildhibaan oo shirgudoonka kamid ahayn ay galeen oo ahayd inaan dhibi wal laga qayb galin adiga xildhibaan kala dusteen madaxtooyada tagteen lacag ka soo qaadeen ugu furfurayay baarlamaanka iyo xildhibaanadii arintaa ka wareereen ayaa waa eed aan waxba ka jirin weey dhibi wal asxiinteedina madaxtooyada tagteen adiga abdirahmaan cisra badeen ugu gudoominayba ilaa asxiya la hirgeliyay waa marka madaxweynaha loo tagay ee laga wada hadlay may jiraan ee xilbanka loo intaas shadii laga tagay haba ka yaab 72 kiilo shirteen demay cadeen buu baantay soo cadeeyay dadkii ay daahaysaa soo cadeeyso leeyahay waxa ku sheegaya adraha ay raadin selfti suugsoo gudubii golaha wakiilada asaxinta DPL ee hirgelinteeda de qayb ka ahaa waa seenayba waa soo dhigid tiida laba jeer bay kala ahayd way markii hore iyo markii dambe la seenay markii hore ka markii hore isku qabsan anigu dadkii diidanaa waan kamid ahaa markii hore sheegay waa markaa waan wada diidnay way intee dib aragtay box soo dhahay markii dambe ibraahin iyo waxa soo dhartay ruub kamid ee jabiibay waxba kama jiraan gudoomiyaha golaha wakiilada abdirahmaan cisra ahaa shir gudoomiyay ilaa saxay diidiga waa la hirgay way xisbiyadii waxad ku eedaysan dad gaar ah leeyin faisal cali warab wax tir kaliya waa leh halkana xisbiga iyo niman wata galaaba ayaad sheegtay oo marka ibraahin laftiisa urur buu samaystaa ururkii kaliya baa muuqda ururka talawadaag hadii meel walba la arko ibraahin uu kaliya waxaad u ku diisa kan baa kaliya baa shaar xiratay oo cus siyaasiin oo ka dhex muuqata ma jirtay waxaad ayaga u diiday ibraahin horta midan ku sheeg horta way horta marka lagu leeyahay qof buu noqda iyo ururkii ama xisbigaasi waa xisbi aan taladiisa qof kaliya ku urursan tahay way waa wax la arkay oo la tijaabiyay waa waxa muuqata walow wadoog yahay weey waa wax ma aha u baahan maxaa ku raadaa deynayno imi kale cadeema soo dhiga laga ma aha adiga laftigaagu wariyaba ugu intaas oo jeer warbixin ka diyaariyay ururka hadda uu sheegay urur cusub weey waa urur cusub xeer nuule xirsadka ururka marka hore soo xirsato su'aasha ay weydiinayso ay ku fiicnaa leh waxa ku soo bixi lahaa waxa ku soo bixi lahaa sida magaca ururka muuqataba urur halka barnaanka yaala oo muddooda leedahay inuu yahay way anigu fakaa way yaa ma kuula jiray kale golihiisa dhaxay fulintiisa hoggaankiisa waa dhisan dad cusub oo siyaasadana ku cusub oo u baahan inaanu ummadda day hor keeno oo wajiyo cusuba ayaan soo wadnaa ma aha anagu waxaanu keenayna dabcan ma aha waxaanu wadnaa wajiyada cusub waa dad ma aha wajiyada cusub iyo ibraahin uun baa wax siyaasiya ma marka laga hadlayo siyaasadda siyaasigu ma haddii dad kitaab gaar ah uu qorayo gooni loo timaado ma tani ka siyaasadda waxa aan misri waxa aanu wadidaana misna urur ahaan dadka maanta abuuyaga ee Soomaaliya inay u baahan yihiin in ayagu miiska siyaasadda yimaadaan ay wadana ayuu ka taliya halka aad u taqaano adigu siyaasiga lixdankii noor taagnaa
حرية بركي جريس كلي قادري إلا ما لكن ما أنت أتياس وتقال أنا ما قال وعلي هاي وشيل عصب بنو بحني أنا بحني وشيل عصب وأنا بحني أقويها كعصب ما تدلت الرئيس ملا إن أيوة ميسك سياسة دا أيوة ده لو قلت له ليه أشوف رست أيوة عندك ده تذكر بديت ده بكده أنا عيد كلامه وقلت له ما هذا ما قلت مركها تال أركوي ده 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 هب الله هو ده كي أتجرر إس إلى اللي إحنا كيس نسيتك شو تشيله وصل سجل ده مركها حلو شبه عصب عن صوصر إكسكت وين مركها لو ده كعصب لا نظام كيس لا ده كعصب لا كيس لا هالكاس لا كيس لا هو وحياة بها عنو أورك كسم إني الوكي الفين أنا أور عصب سمع إنه أي كم تاعي إن عن أورك ونر نقول أور سيديكو هور السو عرقني السو تجابني أفكلي أوله أو آخره ورمت ودلالي شروع دي سيئة قوانين تيسا لغونا قينا اي عدد هايو وبسايدة اللي هلي وقف الباب وكم يدغاكرا ويبراين ماي بيليسي دابا دوقع عنا ساقف عصوبة شعبا سوقة كسوقة بتبان سامي قاقي سيئو دي الى اللي انتا اول بقرنين وحان وقوقع عنا يا وحان وقوقع عنا يا وحان ربعين اقويان كالرئيس مالا ايهو ما انتا دالي يرادا الرئيس مالا انا عضايا ييقى 75 بيرسوا ايهوي إن أيه وفقاً عيان، لأن يردي يا قويها كده سمعلا، إن أيه هذا يوكت شرا، سمعل، وما بعدين بيل، وما بعدين رير قارة، وما بعدين تهرج إنه ومن ومنهن، المحافظ هذا أي مذهب رقمي ذي شخص قارة، كليا، تدا قويها أنا بسوب مفرش ودلكو ذي كبر باري وكبر تي، ما أنت رجع ريح اللي يجيبه تل الحين. ميسك أي هو دروب تلنا يوسف رسالة لاير أي نو بحنينا سواب ورنا وين كانوا وقت أكتي والجور تاعي سياسة دا نكستو سياسي وحكول هذا مرة أردت شعبنا وتو واحد هاي من هجاميه بريبات أنا وحنا لنا ونمتي هجامي بري كيم مانتات حالا يوم ميسك سواب رسالة وذي تدبات تشير أي حاجة تقتل لا هذا سواب رسالة أي حاجة تقتل ميسك سواب رسالة أي حاجة تقتل غير حاجة كسو شيء ده كودي ده غير حجز قامي سو صار اي ليهين كما قيب قال انه ارغدا سو لو دراي سيدي ارنت اسكول مو دي ورا ارن قلدن وي ورت مره كو هرسا وحبا قلدا ان ان بودي غاره حسب غاره سمست يا سمست ده حسب كو درب سمست ها عطيني سمست يا سمست بورت قال له سمست ايغا مو فاشل غير كي حسبك على صار ابراهيم ده ايغا با شيغي با او يري halkaas la busmi burti gacalba way cidii ku shireysan wad garanaysa burti bashiray xisbi mushri xisbi bashiray marka wax la leeyahay xisbi wadan wadani inta ma ya inta lama ka sabastay gudida ah ay garanaysa baraakulaado sidan daawad baa ayaa ayaa wadani aan kulaabde ana sidan daawad bay mitra sidan ka yeyay sidan daawad ay mitra ergedana ka qayba jooga maanta ra ayna ma jooga shirki lagu soo dartay waayna ma jooga shirki lagu soo dartay soo ku joogay daawad dadu joogay kamu mid ahay xubin la soo dartay أنا ما أعلم سنة مركها أنا هي جودي داسي جودي مثلا سب مجا نقل كأي بيش كرحتس وعي جودي نقل كأي مجا بيش كرحتس سلطان داود سلطان محمد سلطان عبد الغادر أيوة قدومية أيوة قدومية سقعد كسر سب ما عمل كسر سولا صح ما شفته هو كوي قاس كوي قدومية بيبقى ده سقعد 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 أنت لا صعبت وعي ده سو جودي ده مغاي كهلا كمان مدها بودن قعلبه بودن قعلبه يا هلك تشوف شركه برعو تشوغي ده شركه برعو حدو تشوغي معناه ما شركه لا بعد لو سوت تشوغي معناه ما اها انه كم بده هي بودن بورت قعلبه لو سوت دورت بودن بورت قعلبه لو سوت دورت بودن غاره او شقيا حسبك ودني وشقيا واي اسكدا ريركا كسو جيدو انت اوو بدن ايغاي سدا اي شيغان كو دبا فايلا كم دو فيلان؟ أدم بواهستا. أدم بواهستا. وين؟ أيه. كم دو فيلان؟ تاجرين. أنت كل يا تاجر سن حسب قدرني. أيه بكم دو فيشوا. سبب. أنا أقول صورنا أيه. وين؟ أنت كم دو فيش حسب قدرني. من سن حسب قدرني أفكار تيس كوش غيزة. هيرك مجا على كم يتكع. أيه بدي ده بورتي قاعد ما حد بدو. سبب. سبب هو بيرو. أربعة سمايستا. تاجرين تلا بهرك هيرك. إن بدن. حفلة
وضع ولا لا إنك كبار يكونوا عليه كقلبه يكونوا عليه كدروف تاعه دروف هذا إنك هو شقيان وما بعدين بالجارة سلامي كم هو ضني هو شقيه إيوه إيوه برتق عليه بحكي ده كتبت إن أنا كرسي تنانو بالجوريه وحن أمسني بالجارة إن أنا كرسي كم ده غير الجوريه مركب سيستم كذل كلام إبراهيم سيستم ترسا مايا أكوشة تبع إل بينها هاي مركب ترى لا بع ما أور أبو ما أور أهل بالشيء بعد مركب الله قبيلاتكم ما وحكوشة جيا ما أور سياسة ضد وحكوشة جيا قابك أيوشة غير يعني قبل جا حسب قبض نوش غيره أنا كوشة مذهبين على الوجارة أنا كوع دنيتها بل كلية ومذهبين اللي ما جار كرتوا قن كتارة هبينا تمشي كرتوا سألت أروح أنا مسلي إنا كسلعة شو جا إنا كلاس عنا شو ناس كدروفي وين ما دام يسكت الظروف هنا عندك صار كرتها إلا عرقتها وظروف الأول هكذا إلى هاي كبرش الدنيا أنا كسر كرين كبرش الصلاة أنا كسر كرين ما أمسن سادرت أنا واحد أمسن تذكر الأول على يوم فأنا بدها كل سكر يقو واحد وإذا جان الدم تكوّر اللي حيسا أم بدأ يسيل يظروف تبي ده نسا ما لو سوي جستو تكبرش تبي ده بنا لو جار كريا على وقتها لو ما جار كرب بيل يرر يرجع من دم لو جار وين17kii oo Soomaaliland taageerayaasha ugu badnaa wadan ka haystay ay gaar kiray kursiga madaxweynaha maanta oo reer iyo gudi gacalibax lagu soo sameeyay ay ku ururtay magaalada Karabad maalaysa kursiga madaxweynaha ma ku karaan mid gaar karo reer kursi gooniyaala Soomaaliland kaliya gudku ma jiraba waxa loo baahan marka reernimada xadka reernimada halka inta la dhigo in xisbigu xisb qaran uu noqdo oo ka talabsado reernimadii way halka markuu ka talabsado tan uu bulshada reer Soomaaliland darf ila ka darf oo mabaadii afkar ku qaray way kursi sidii uu ku kareen uu gaar garay wasaa habka iyo qaabka uu u shaqeeyay imika ee talaaya ee midna burti gaar aan u shaqeeyayso ma habkii uu gaar la kursi ma waxaan aaminsanahay xubnaha gudiga burti gaar ah ya iyaga laftiskoodu xisbiga wadan inay ka fogaayaan guusha ay raadinayaan kursiga madaxweynaha ku gaar laayeen mooyaane yaan u soo gudbin way midna waa ku sheegaya ar markaa afeenka haa wadan ha waa ka mamnuuc ah in qof madax dhaqameed sheeganaayo oo magac beesha ka haji sheeganaayo intuu afka xisbiga ku hadlo laabta soo si garaacay xirka lagu hanjigo mamnuuc baa way wal waxyaabaha imika ku keenay xisbiga wadan ee raadinaya ee ku keenaya in uu intibirgi dhawayd uu keenay nuskeedna aanu keenin maanta doorasho maayo way taa hadda reer ku raaca waxa jira garxis badan feedayso waxa jira reer mehelayo تي دورشي دغلا ديه كادي تي كورسي دي مين ما حمكين حلبان كو وتي بداي ما كاد دورشي غير كودا اوريا البراكس صرا دمي سغر هدي دم دادو ما وتو ما كور غير كودي معنى حالة دابا كل ميه كشرحين بس وما كل ميه غير كو كشرحين بس وما بحين اي واحد فوري حدي ما كحسي حسان دي ما كيت كانو غير كودي وحال تعلمت كانو وطن اي سو از دبي استغان فرسي ما حنا نودو بكر لا لا خير oo isu tagay wuxuu dhawaan ahaa uu bukri yar kursi gaar ah laakiin waxaan aaminsanahay tiim buu wataa waan ku risaw afkaar iyo mabaadii kale wataa tiim kureer kaba ma ahay markaas ma waa hadal dhan kureer kaba de markaa reerkii ma xasan gal xirsa adiga de ma de nu keri ma kuru kuu guulaysan tan reerki si kale reerki si kale oo gal ayu kale kuu guulaysan kale madaxweynuhu ka soo jeedo ku asoo ku jiraa wax la ka haya
وحسبيه مدحينه ودعه شرعي محورني مدحينه مدحيني هذا كفر يوم شرعي محورني يا من جاب شيء نلا محورني يا حسبيه صدق هذا حسب قرن الصباح أيكوا بيرة يا كيو هشيس لكلا سيمان همين بخشية يا مقرأ وكلا ده أنا بدمي قرأ وكلا ده كيف سقط ما أما همين قرأ وكلا ده أما همين قرأ ديجا ورشدي ورشدي يحسب هذا كلا واي وركيز أما حسب كيس بعد هاي همين ما دي كرسي كده لا مو هاي ولا ما يحسب يا جودع كرسي كبرنا لا ورد ما هذا لكن محل حير هو فصحى ليح بلاد بسيء ليح بلاد بسيء ليه بلاد بدهود؟ أي القصة؟ إنه وكبيرة صدق الحس بقرانة صباح حميد كبيرة. حيلك مدة دي وقعد سنين دورة مسترت. سيمبا. ما كان بدأ بينا تحس بيسوع. ده أتو كيف صباح وكصبير كلام. على تسأله وكصير يعني. أتو كيف صباح وكصبير كلام. يا. بقى واحد كني كان تهايون واحد لم يتهايون حبين تح اللي ما كان قلاه وكل ذا. أبو قلاه دقيقة. واو اسبوع كيسو في عايز احيبه ما تكيشي سمع ما شاء الله صح ما عادكش بسيط واحد كوش بتحيل مفرم طبان دولار بات كوش بان كرتا شن بات كوش بان كرتا شن يتون بات كوش بان كرتا لبات هم بات كوش بان كرتا